جے پچھدیں عظمت سیداں دی، تاں کربل دی جاگیر توں پچھ۔ جے پچھدیں عظمت سیداں دی، تاں کربل دی جاگیر توں پچھ۔ یا پچھ ول شام دیاں ڳلیاں توں، یا شمر دی اوں شمشیر توں پچھ۔ ہائے، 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 ہائے۔ واہ، واہ۔ ایں دین اسلام دے پرچم کوں جیویں پاک شبیر بلند کیتے، اے پچھ توں کھنڈے خنجر توں، یا عابد دی زنجیر توں پچھ۔ واہ، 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 واہ۔ مہربانی سئیں۔ کیا کہنے۔ ایں کربل دے میدان دے وچ جیویں اصغر حق قربانی دا، جیویں نال آداب ادا کیتے، ایں ڳل توں پچھ یا تیر توں پچھ۔ ہک ݙینہہ دے پرنے بنرے دا، میدان کنوں وچ خیمے دے۔ ہک ݙینہہ دے پرنے بنرے دا، میدان کنوں وچ خیمے دے۔ پامال شدہ تن ڳنڈھڑی وچ، جیویں گھن آیا اے شبیر توں پچھ۔ ہائے، ہائے، ہائے۔ جتھ قاسم اکبر غازی جئیں، ہک پل وچ ویر کوہیج ونڄن۔ جتھ قاسم اکبر غازی جئیں، ہک پل وچ ویر کوہیج ونڄن، اوندا منظر خادم کیا ہوسی، جیڑھی لٹ ڳئی اے ہمشیر توں پچھ۔ ہائے، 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 ہائے۔ مہربانی، مہربانی سئیں۔ واہ، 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 واہ۔ اوندا منظر خادم کیا ہوسی، جیڑھی لٹ ڳئی اے ہمشیر توں پچھ۔ جے پچھدیں عظمت سیداں دی، تاں کربل دی جاگیر توں پچھ۔ واہ، واہ، واہ۔